ادا یک سوال ہستے، براتے سوال کتا کہ وابا ساری جو ہستے سورہ ملک ءِ وانگ ءِ اجر چی ہیں اور جو ہستے سورہ ملک ءِ تلاوت جو ہستے حدیثی ہستے کہ قبر ءِ عذابا چہ بچائینیت، اے بارے واجہ وشی بیان کن۔ جی، سورہ ملک، تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر، ہمشیں، اشی جی۔ باز فضیلت حدیث توکا آتکا، گپڑی فضیلت آتکا، سمجھے نا؟ تو اللہ نبی فرمائیں کہ اشی یک فضیلت ہے کہ ہمشیں کہ اے، سمجھے نا، 30 آیات ہاں۔ جی۔ اللہ نبی فرمایا قرآن تو یک سورت ہے کہ آئی 30 آیات ہاں۔ جی۔ آ سمجھے نا وتی وانوک واسطہ چہ قبر عذاب آئی بچارینی۔ جی۔ معنی یعنی عذاب قبر ہے۔ جی۔ یعنی آئی بعض علماء ہمیں تفسیر کنت کہ آ ہرچ آ عملے کہ آ عذاب قبر سبب بنی، اللہ تعالی آئی عملانی توفیق نہ داں۔ آ کہ روزانہ سورہ ملکا شپا وانی وپسگا چہ پیسر، آئی آ عملانی توفیق نہ بی۔ اچھا۔ سمجھے نا؟ بعض گوشی کہ اگرچہ آئی چہ ہما عمل سرزد بباں، بلے اللہ رب العالمین چہ سورہ ملک ءِ وانگ ءِ سببا آئی ہما عمل آنا سمجھے نا معاف کنت و آئی اے سورت جہنم ءِ آس ءِ عذاب دیگا چہ بچارینی۔ انشاءاللہ، جی۔ اور ہمیں وڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہیں کہ ہر کس سورہ ملک ءَ، سمجھتے نا، وپسگا چہ پیسر یا کہ ہرچی بوانیت، ضرور نہیں وپسگا چہ پیسر، بلے جی۔ وپسگا پیسر شرتریں، سمجھے نا، تو آئی وانے روزانہ بنیاد سرا جی۔ آ چہ عذاب قبر ءَ ترا بچارینی۔ اور چہ جہنم ءِ عذاب ءَ ترا بچارینی۔ انشاءاللہ۔ اشی فضیلت باز اتکا قرآن، حدیث تک نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ۔ جی۔ واجہ دے براتے سوال کتا کہ جمعہ روچا جو استیں سورہ کہف ءِ وانگ چونے اور اشی ثواب اور اجر چیا؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہر کا جمعہ روچا سورہ کہف بوانی تو اللہ تعالی تا آؤکیں جمعہ آئی واسطہ یک نور جوڑ کنت، یعنی آئی یک رہنمائی کن اللہ رب العالمین، جی۔ آئی گناہانی کفارہ بی، آئی ہما خرابیں کارانی کنگ ءِ توفیق اللہ تعالی نہ داں کہ اللہ ءِ نافرمانی سبب آں۔ یعنی بہرحال آئی ءِ وانگ توکا یک بلاہیں نور، یک بلاہیں برکتے مان سورہ کہف ءِ وانگ ءِ۔ جی۔ اور سورہ کہف ءِ وانگ ءِ چہ جمعہ شفا بگر، مثلاً جی۔ باندا جمعہ، انشپی مغربا چہ بعد بگر آئی وقت شروع ہے، جی۔ تاکہ جمعہ روچ اے روگا چہ پیسر، اے ٹیم ہر ٹیم تو آئی وانت کت کنے۔ ہر ٹیم وانت کنے۔ ہر ٹیم، سمجھا؟ جی۔ جمعہ شفا وانت کت کنے۔ جی۔ روچ کہ مثلاً باندا جمعہ مرچی روچ مغربا چہ بعد جمعہ شفیں شروع بیتیں۔ جی۔ سمجھا نا؟ تاکہ جمعہ روچ بیگاہ روچ اے روگا چہ پیسر اے ٹیم تو سورہ کہف وانت کت کنے۔ جی۔ اور اشی باز فضیلت ہم اللہ تعالی قرآن، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمانانی توکا موجود ہیں۔ جی۔ اور باز ثواب ہے۔ واجہ دے ایک سوال ہستے، ایک برات جستا ہے کہ اسلام اولی اچھا، شاعر یک گپے ما اضافہ کنا جی۔ کہ سورہ ملک بی بی یا سورہ کہف بی بی۔ جی۔ ایشاں کہ مردم وانی باید ہیں، ایشانی پدا معنانی سرا غور فکر بکن کہ سورہ کہف توکا توحید بلاہیں یک بیانے۔ جی۔ سورہ کہف توکا جی۔ توحید بلاہیں بیانے اور ہمیں وڑا سورہ ملک توکا ہم۔ جی۔ اللہ تعالی سمجھے نا، انسان بنائینگ ءِ مقصد چی ہیں، جی۔ سمجھے نا، اور احکاماتانی وغیرہ در سورہ ملک توکا ہم اللہ تعالی بیان کتگا۔ ہمش قرآن مجید اصل وانگ ہمشیں کما چیزی تو سمجھا یا بوان و آئی سرا عمل بکن عمل پدا۔ بکن، جی۔ یعنی نہیں کہ من چو وانن و عمل نہ کناں، بلکہ وانگ مطلب شیں پدا ہما مطابق عمل بکناں۔ ہما وڑے کہ اللہ سورہ کہف ءَ گوشگائیں، ہما وڑے کہ اللہ سورہ ملک توکا گوشگائیں، تو ہما مطابق عمل بکناں، تو جی۔ انشاءاللہ گڑا آ منی واسطہ نوری ہم بی اور قیامت منی واسطہ چہ قبر عذاب بچگ ءِ سبب ہم بنی۔ انشاءاللہ۔ بلے اے سرسری وانگ و عمل نہ کنگ، اے منافقانی کار ہیں، جی۔ مسلمان کار نہ ہیں۔ جی۔ واجہ دے ایک سوال استیں، براتا سوال کتا کہ اسلام ءِ اولی شاعر کئے بوتا، آئی نام کئے؟